روی دنیا که هستید خوش خوشحال باشید. دوستای عزیز، ما امروز کچالو می‌کنی. آبه ویلاگ خیلی زحمت کشیده، نزد کشته، گوشت نزد پخته شده. امروز در این تجربه کنی. دوستا، جای خالی دیگه مو نوش جان، خیلی خوشمزه پخته شده، خیلی پررنگ دیگه باش که از نان چم بخورم، به نظرم خیلی خوشمزه. دوستا، جایش خالی دیگه، مو خیلی دیگه. خب، سلام بیننده‌های عزیز، خدا جانتون جور، اوقاتتون خوش باشه. در جای دنیا که هستین خوش خوشحال باشید. بیننده‌های عزیز، مو امروز چای صبح بخوری بوری، کمک کچالوی دیگه، تیرماه ده، فصل تیرماه دیگه، بلکه که می‌رسه خیلی یخ شده، کچالو بکنیم. تو سلام بده. سلام بیننده‌های عزیز، خدا شما جور صحتمند باشین، در جا که هستین خوش خوشحال باشین. تا آخر از ویدیو را باز مو باشین. مو امروز کچالو کندو را اشتی، بوری کچالو مچالو بکنی که یخ شده، یخا خورده دیگه مزه گرفته. مو بوری کنده بایدی که بیننده‌های عزیز، دیگه این ویدیو از مو را حتما سیل کید تا آخر شه، تماشا کید، سابسکرایب کید، لایک کید. این روزمره دیگه بلدیش بازی نی دیگه، از این بهتر مو خوبتر دیگه کوشش نی خوبتر بلدیش بازی کنی دیگه، ولی همی کارهای روزمره رو بلدیشون ادامه میدیم. تشکر از شما. چای بخوری بوری. بریم چای بخوری، تشنه شده. کار تمام شده. سالم پاش شده. چی نکندم بخور؟ نون مونده می‌میری؟ آره، نون چاشت دیگه می‌میری. نه. شکلاتون موری؟ رزیمی. کچالو می‌کنی خو؟ تو می‌کنی کچالو؟ یا نمی‌کنی؟ ها؟ چپچوپ چقای هم بیگرم؟ آه، چپچوپ چقای هم بیگر، بوجی بیگر که بوری کچالو بکنی، خو؟ از بیری خانه پخته کنه. تو دست کس نکن، می زمین بسته یا چه رقم می نگده، گنده از ده. سیل کو. یعنی خرابه. نفر عیالی. ما برو سپتل درو کنم. برو سپتل درو کن. روزگار بچه. امور کدام تای خاک داشتیم، چه بلا سی نکندم. شاید نه، یک سال باشه رایی کد که برو شلغم بکن، بخینش گفته تای خاک داره. 14:30 بجه مونگه دیگه ایشی. دیگه نبود مونگه، دیگه عید نبود. از نو رفته زمزمه سنگ می‌کرده، خیلی پای خاک شده. کمی بیزم ده سر مه استه. سلام دوستا، خدا جان شما جور باشه، اوقات شما خوش باشه، تا کجا هستین. امروز ما کچالو کندم ده، اینجی سرزمی نان مان سرزمی آوردم. کچالو می‌کنن. نه، نه، نه. خو، گوشت چیز خلاص؟ گوشت گوسپویه. خریدید؟ من نذر دیروز آورده، خدا نذرش قبول کنه. خب. گوشت نذر. نذر ده مجید کشته ده، بایی؟ نذر ده مجید کشته ده. خب، خدا قبول کنه نذر. خدا نذر قبول کنه. خدا خوش کنه. آره. شوروارم. کم کم شوی بسکی. خود می‌سازد. روی یخ می‌سازد. سلام دوستای عزیز، خدا جان شما جور و خوش خوش باشد، هر جوی دنیا که هستید خوش خوشحال باشید. دوستای عزیز، ما امروز کچالو می‌کنی. آبه بی‌بی‌داد یه خیلی زحمت کشیده، نذر کشته، گوشت نذر پخته کده، امروز در هوتل این جلسه کنی. تا جای خالی دیگه مو نوش جان، خیلی هم خوشمزه پخته کده، خیلی هم پررنگ دیگه باش که از نان چم بخورم، به نظرم خیلی خوشمزه. دوستا، جایشم خالی دیگه، مو خیلی ده سر پتی دیگه، می نان نوش جان اینجی. گوشناتم خوشمزه؟ سر پتی نانم مزه میده. یا دستپخت از تو قدر قویه. دندن دستپختی آبه حبیب الله خیلی خوبه. شما بخورید که مزه زنه. خوبه. آبای؟ نان تو مزه میده، آرد نوه؟ آره، اصلا امروز آرد نو، نپختم، جارکشی. اگر پتمال کنم، قدر خوب شما ده، اگر لولکش کنم، نون چه لولکش. خب، نانم ده خدا. مزه از تو ندیده، مو صبح خورده، تو مزه داد. خب، بخریده؟ آره، متنی جاره. قدر قویه. پتمال کنم، خوب شما ده، لولکش زد من. نه، خوشمزه. دوستا، جایشم خالی. یه هم گوشتی چپوش، بادمجان، شوروا، یه هم کچالو. والله نان سرپتی خیلی مزه میده. بابای گم که نان ده سرپتی خیلی قوی مزه میده، سری کار. واقعا ما راست گفته، خوشمزه. کچالوش هم خوب بچه ما.